اساں بݨ ڳئے سڄݨاں دے پیراں دی مٹی، او مٹی چ اٹھ کے خدا منجھ پار جڳائی ہاسے، اوہا رت آ ڳئی اے، جݙاں نویں نویں لائی ہاسے۔ ساکوں ایݙا شوق نماز دا نہیں، آندے مسجد ہے متاں توں ٹکریں نماز۔ نظر نظر کا فرق ہوتا ہے حسن کا نہیں۔ شکیل بھرا، نظر نظر کا فرق ہوتا ہے حسن کا نہیں۔ یار جس کا بھی ہو، جیسا بھی ہو، السلام علیکم، میں تہاݙا میزبان محمد شکیل پنجابی تے تساں ݙیہدے پئے سرائیکی گپ شپ۔ تہاݙی دوستاں دی بھرپور فرمائش تے اڄ میں شفقت بھرا کول ولا ڳیا ٻیٹھاں۔ اڄ شفقت بھرا کول محبت دے بارے پچھسوں، محبت کے شے ہے، محبوب کیوں چھوڑ ویندے، تے اڄ کل دی محبت کے شے، ساری تفصیل اڄ شفقت بھرا کول پچھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شفقت بھرا، حال نے؟ اللہ دا شکر ہے، تساں لو خیر خیریت؟ خیریت ہے، ٹھیک ٹھاک۔ الحمدللہ۔ یارا، ٻہوں تہاݙے بارے فرمائش آئی ہے کہ شفقت دا ہک دفعہ ولا انٹرویو ہووے۔ بس ݙکھے لوگ ہیں، ݙکھے لوگاں کوں ٻہوں لوگ سݨنا چاہندے ہیں۔ اچھا۔ اساں تاں عاشق ہو ڳئے، تہاکوں آپ کوں چنڳا پتہ۔ اڄ ساکوں بات ݙسا، محبت کے شے ہے یار؟ ہاں، محبت کے شے؟ محبت بھرا بس نہ پچھیں ہا تاں ٻہوں چنڳی ڳالھ ہے۔ محبت اے شے ہے جیلے انسان کوں کہیں انسان نال محبت تھیندی ہے نا، بس اس دا ہوش نہیں ہوندا۔ بس اس دا کوئی چیتا نہیں ہوندا بھئی میں کتھاں وداں۔ یا اس کوں ہر ویلے اپݨے یار دی محبت دا خیال ہوندا ہے۔ تے بس کوئی پریشانی، کوئی ݙکھ ہووے، بس یار کوں یاد جیلے کریندے نا، تاں بس اس کوں ہر شے بھل ویندی تے یار دی محبت ہی ہر ویلے رہندے بس۔ اچھا۔ محبت اے شے ہے۔ یعنی کہ محبت وچ بندے کوں کہیں دی پرواہ نہیں کوئی پرواہ ہی نہیں ہوندی۔ اگر تیرے تے کوئی ٻہوں وݙی ٹینشن ہے، تے کوئی تکلیف ہے، تے توں یار کوں یاد کریں، تیری محبت ٹل ویندی ہے۔ ہائے۔ بس، اساں بݨ ڳئے سڄݨاں دے پیراں دی مٹی، او مٹی چ اٹھ کے خدا بݨدے پئے نے۔ اساں تاں یاراں دے پیراں دی مٹی بݨ ڳئے، لیکن او مٹی چ اٹھ کے خدا بݨ ویندے۔ لیکن بس، محبت اے شے ہے، بس محبت کرݨی چاہیدی ہے۔ بس محبت ہووے اپݨی حد تک۔ حد کول نہیں ودھݨا۔ حد کول ودھݨا نہیں، وت بندے کوں بڑی تکلیف ݙیندی ہے محبت۔ اچھا۔ جی ہاں۔ محبوب یار اتنی محبت دے باوجود چھوڑ کیوں ویندے، حالانکہ عاشق اپݨا ہر کجھ لٹا ݙیندے؟ لٹا ݙیندے۔ محبوب یار اصل وچ اس وجہ چھوڑ ویندے نا۔ اڄ کل تے محبوب تاں بس تہاکوں کے ݙسوں، 2021 لڳ ڳیا ہے۔ ٻہوں تیز دور ہے۔ اڳے لوگ خانو خیلے ویندن، پیدل ویندن۔ اڄ کل ہکو منٹ لڳدا موٹر سائیکل تے۔ 2021 لڳ ڳیا، اڄ کل دی محبت ہی تاں 2021 آلی ہوسی۔ تاں اڳے یار سچیاں محبتاں ہوندیاں، سادیاں محبتاں ہوندیاں۔ کوئی یار بندہ اس یار دے وچ مصروف ودا ہوندا ہے، لیکن محبوب اس وجہ توں لالا چھوڑ ویندا ہے جو بس یار دی کوئی خامیاں عاشق دیاں نظر آنیاں نا۔ یار ہک عاشق شدہ ہے نا، انسان جو ہے، کہیں ٻئے بندے نال اس دا کم وی تھی سڳدا ہے، لیکن او اگر اس دا محبوب اس کوں ݙیہدا ہے نا ٻئے بندے نال، تو اس کوں مزہ نہیں، بھائی میرا یار اس نال لیندا کھڑا ہے، اس وجہ توں محبوب اس کوں چھوڑ کے لڳ ویندا ہے۔ ایݙی ڳالھ نہیں یار، انسان جو تھیا اگر ٻئے بندے نال کم تاں ہوسے نا یار۔ ہاں، اے تاں ہے، ہݨ بندہ اوندے اندر وڑ کے تاں او نہیں نہیں ݙیہدا۔ لیکن او اپݨے محبوب دے واسطے بڑا پریشان تے بے تاب ہوندے، بھائی کیرلے میکوں میرا یار ملسی۔ ہاں۔ اچھا، اڄ کل دی محبت دے بارے توں کیا آکھسیں؟ اڄ کل دی لالا محبت دے بارے نہ پچھو تاں بس چنڳا ہے۔ اچھا۔ ہاں، اڄ کل دی کیڑھی محبت، 2021 ہے، بس اڄ کل فجر والے تیں نال یاری، پیشی والے پچھوں ڳلے تے ٻئے بندے نال یاری تے دیگر والے ٻئے بندے نال یاری، اڄ کل دی اے محبت ہے۔ اچھا۔ اڄ کل محبت کول سب کا بھیڑے آپ ہی تے تیں کوئی چنڳا شیشہ تھی آوے۔ ہاں، اے تاں ہے۔ تے محبت دے بارے میں تاں کوئی ڳالھ آہداں، اڄ اوہا رت وت آئی ودی ہے کہ منجھ پار جڳائی ہاسے، اوہا رت آ ڳئی ہے، جݙاں نویں نویں لائی ہاسے۔ کیا بات ہے۔ بس اڄ کل اساں تاں، اساں وت وی پتہ یا اپݨے یار، اسے یار دی یاد وچ اساں اڄ وی ودے ہیں، متاں ساݙا یار منا ونڄے۔ اساں اس امید وچ ہیں، کݙاں منا ویسی انشاءاللہ۔ اللہ خیر کریسی۔ سچی محبت انشاءاللہ ہووے نا، ہاں، ضرور۔ ضرور ملدی ہے بندے کوں۔ بالکل۔ اے ڳالھ نہیں۔ اچھا، محبوب دی یاد وچ بندہ تڑپدا کیوں ہے؟ آخر نیندر بھل ویندی ہے، ہر شے، کھاوݨ پیوݨ اکا ختم تھی ویندا بندے دی۔ اے کیڑھی وجہ ہوسی، اے کیڑھی فیلنگ؟ اے لالا، اے ہے جو تیکوں اپݨے محبوب نال ہوندی سچی محبت، تے اس کوں ایݙی محبت نہیں ہوندی، لیکن توں اس دیاں اداواں، اس دے ہر نخرے انداز ݙیہدا نا، ݙینہہ تے اس نال ملاقات کہیں کہیں ٹائم تھی ویندی ہے، تے جیلے تیکوں نہیں ملدا نا، وت اس دی نہ ملݨ دے تیکوں تڑپار ہوندا ہے ہر ویلے۔ توں یاد تے کوئی روٹی مزہ نہیں ݙیندی، روٹی کھانا ہے تے یار دی یاد۔ نماز وچ آکھے آندے، ساکوں ایݙا شوق نماز دا نہیں، آندے مسجد ہے متاں توں ٹکریں، نماز توں بڑا نہیں ویندا۔ مسجد ہی کہیں بہانے وینے وینے، بھئی متاں یار مل ونڄے، نماز ہی پڑھی ویسی تے یار دا دیدار ہی تھی ویسی۔ ایݙا شوق نماز دا نہیں ہوندا، بس یار دی خاطر بندہ مسیت وچ بھئی لڳا ویندے۔ ساکوں یار محبوب دی یاد ہے، ݙکھے ݙکھے شعر سݨا۔ ݙکھے ݙکھے ݙوہڑے ہوئے یا ݙکھے ݙکھے شعر؟ شعر ہی سݨا، چھوٹے شعر سݨا، ݙوہڑے لمبا تھی ویندے، شعر سݨا۔ اچھا، شعر سݨا چھوڑوں۔ ہاں۔ پہلا پہلا شعر ہے محبوب دے بارے، نظر نظر کا فرق ہوتا ہے حسن کا نہیں۔ شکیل بھرا، ہاں۔ نظر نظر کا فرق ہوتا ہے حسن کا نہیں، یار جس کا بھی ہو جیسا بھی ہو بے مثال ہوتا ہے۔ کیا بات۔ یار، جیندا وی ہووے، جیویں وی ہووے نا، بے مثال ہوندے بس۔ اے میݙا بھرا وی کھڑا ہے، اے وی عاشق دم ہے۔ اے بھرا۔ اچھا۔ ہاں۔ لوگ آہدن یار ایندے محبوب ایویں، ایویں، لیکن او عاشق آہدے ایندے آنگوں تاں شے۔ بس یار، اے آہدے نا بھئی، اے تاں یار ݙیکھ، یار ݙیکھ نا یار، اے مزے دا نہیں۔ لیکن اس دے عاشق کول تاں پچھ نا بھئی، یار کیویں، اس دیاں نظراں تے اس آنگوں کہیں دا محبوب ہے وی کوئی۔ ایویں ڳالھ ہے۔ اچھا، کوئی مزیدار جیہا ٻیا سݨا۔ اڄ میں تہاکوں ہک احمد نواز چھینے دا ہک ڳاوݨ سݨاوݨا چاہنا۔ او ہے تے ٻہوں پراݨا ڳاوݨ، لیکن تہاکوں سݨاوݨا چاہنا۔ بس سݨا، تیری ہر شے سݨ سݨ۔ ٹاہلی تلے ٻہہ کے وے داݨے ہچھے کریندیاں، ݙکھاں وچ زندگی دے ودی ݙنگ گزریندیاں۔ ٹاہلی تلے ٻہہ کے وے داݨے ہچھے کریندیاں، ݙکھاں وچ زندگی دے ودی ݙنگ گزریندیاں۔ بازار چ وکن موسمیاں، وو انج لڳدا ہے ݙکھاں کݨ ڄمیاں۔ رو رو اکھیاں چوں ودی رات کٹیندیاں، رو رو اکھیاں چوں ودی رات کٹیندیاں۔ ٹاہلی تلے ٻہہ کے وے داݨے ہچھے کریندیاں۔ اچھا، جیڑھا محبوب ہک تاں پہلے لاوے نہیں، اگر لاوے تو نبھاوے، محبوب چھوڑ کیوں ویندا؟ جیلے عاشق یعنی کہ ہر کم اوندے یار پچھوں چھوڑ ݙیندا ہے، اوندے تے فدا تھی ویندا ہے، ہر شے تھی ویندی، او چھوڑ کیوں ݙیندا ہے؟ میں شکیل بھرا اے آکھݨا چاہنا، اگر محبوب اپݨے یار نال دوستی لیندا وی ہے نا، تاں اس دا اے حق نہیں جو یار کوں، یار نال یاری چھوڑ ونڄے۔ یاری کوئی سگریٹ دی تیلی نہیں بھائی، لائی تے مسمائی تے ختم۔ ہاں۔ یاری اے توڑ نبھاوݨ دی شے۔ میں تاں عاشق اس دی خاطر ݙیکھ نا اپݨے گھر بار نال، اپݨے خاندان، خویش قبیلے نال اس دی خاطر ونڄا سڳدے۔ تے محبوب دا حق وی ہے نا جو یار دی خاطر ہر کہیں کوں چھوڑے، یار نال نہ وی۔ کیوں جو اس دی خاطر ݙیکھ، اس اپݨے سڄݨاں کوں دشمن بݨا چھوڑا۔ اس کہتے ہیں ہک سڄݨ دی خاطر اساں ملک جے دشمن بݨایا ہے۔ ہاں۔ تاں اے خاطر اس کوں، محبوب کوں اے نہیں کرݨا چاہیدا جو بھائی یار نال توڑ تک نبھاوݨی چاہیدی، اے حق ہے۔ تئیں ہݨ شعر ہو ونڄے ہک مزیدار۔ ہک شعر جیہاں ہو چے، اس آکھیا یار ہوندے نشیاں ورگے تے نشے سوکھے چھٹدے نیں۔ ہائے۔ نشے سوکھے چھٹدے نیں، تے یار ہی سوکھے نہیں چھٹدے۔ اچھا۔ اے یار دی یاد دی نشئی بندہ کیوں تھی ویندا ہے؟ کئی لوگ نشئی تے کملے تھی ویندن تے ملنگ۔ پاگل تھی ویندن۔ بس اس دی محبت، او اس کوں اتھوں کیڑھا نہ جدائی ملدی ہے تے بے وفائی ملدی ہے۔ وت جیلے یار اس کوں نہیں ملدا نا، او سگریٹ تے چڑھ ویندے، ہولے ہولے سگریٹ کوں نشے تے لڳا ویندے۔ ہر ویلے یار دی تصویر اس دے سامݨے کھڑی ہوندی ہے۔ بس سگریٹ دا دھواں مریندا تے یار دی تصویر سامݨے ہوندی ہے۔ تے اس واسطے او شودا نشہ بݨ ویندا تے بس اس دی حالت بے حال ہے۔ آخر تے شودا روڈ دے کنارے تے ملنگ، اڳلے آہدے نے یار کوئی ملنگ پئے، انہاں کوں اے تاں پتہ کونی بھئی او وݙا عاشق ہے دور دا۔ تاں اے حالت ہے اڄ کل دے محبوباں دی۔ لالا، حد آداب کی بات تھی، حد آداب میں رہ گئی۔ حد آداب کی بات تھی، حد آداب میں رہ گئی۔ ہم نے کہا ہم چلے، اس نے کہا خدا حافظ۔ ٹھیک ہے۔ اسے شعر نال بھراؤ اساں اجازت گھنسوں، انشاءاللہ اڳلے جمعے تے وت شفقت بھرا یا ایویں کوئی بندہ ڳولیسوں تے انشاءاللہ ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک کرو، شیئر کرو، فالو کرو تے شفقت بھرا دی محبت تہاݙے نال ایویں راہسی تے ساݙے نال سپورٹ کرو۔ السلام علیکم۔